شیخ صاحب، دگہ سوالے، سوال اش انت کہ اللہ رسول یک حدیثے ہستیں کہ ہپت ہما چیزیں کہ انسان را ہلاک کناں، آ گناہ چہ بہ بچیں، کوام کوام واجہ؟ بسم اللہ، والحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ، نبینا محمد وعلی آلہ واصحابہ اجمعین۔ جی محترم، گناہ ہرچی کہ اللہ نافرمانی ہستاں، آ درست انسان تباہ و برباد کناں۔ جی۔ البتہ لہتے ہنچیں گناہ ہستاں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ آ دنیا و آخرت انسان تباہ و برباد کناں، چا گناہاں چی بچے۔ جی۔ قرآن، باز گناہاں۔ جی۔ سمجھے نا؟ لہتے گناہ توکا اللہ تعالی لعنت رہ دیگائیں، لہتے گناہ توکا اللہ تعالی جنگ اعلان کنگائیں، لہتے گناہ اللہ تعالی سمجھتے نا حدود ہمیں دنیا نافذ کتگاں، لہتے گناہ رب العالمین سمجھے نا چہ زنا ہم آئی بدتر قرار دیگائیں، لہتے گناہ رب العالمین آئی آخرت بلاہیں وعید و عذاب سمجھے نا گوشگائیں گوں۔ ہمیں وڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم مارا سمجھے نا تنبیہ کو کہ اجتنبوا سبع موبقات۔ کہ بہ بچت ہپت ہلاک کنوکیں، تباہ و برباد کنوکیں چیزانا۔ جی۔ کہ آ نبی کریم صلی اللہ علیہ وسلم سمجھے نا بیان کتاں، صحیح بخاری، صحیح مسلم توکا، صحیح حدیثیں واجہ فرمائیں، اجتنبوا سبع موبقات، یعنی ہپت ہنچیں گناہاں کہ آہانا انسان بکن تو آ تباہ و برباد بی۔ جی۔ آئی پوریں، سمجھے نا، معاشرہ تباہ و برباد بی۔ آہاں چہ یکے مستریں، مستریں، چہ درستاں چہ مستریں، اللہ نبی فرمائیں، الشرک باللہ۔ اللہ گوں شریک دارگ۔ اللہ ربوبیت توکا، اللہ بندگی و عبادت توکا، اللہ اسماء و صفات توکا، مخلوق یا اللہ بروبر آرگ و ہما صفاتاں یا ہما عبادت و بندگیاں کہ اللہ واسطہ خاصاً تو پہ مخلوق یا بکنے، آ شرکیں، آئی اللہ تعالی ہچبر نہ بخشی اور آ خالداً مخلداً ہمیشہ سمجھے نا جہنم توکائیں۔ انچو کہ اللہ تعالی قرآن مجید توکا فرمائنگائیں، انه من يشرك بالله فقد حرم الله عليه الجنة ومأواه النار وما للظالمين من انصار۔ انه من يشرك بالله، بے شک ہر آ مردمے کہ آ شرک بکن گوں اللہ، فقد حرم الله، حرام کتا تحقیق اللہ آئی سرا جنت۔ چاہے آ نمازی، چاہے آ زکات دان، چاہے آ جہاد راہ کشگ بی، بلے شرک کن، قبران دیما رو جکی، بغیر اللہ دگر قسما وا، بغیر اللہ دگر ہما اللہ وڑا مزن سمجھی تو ہمائی ہما وڑیں عظمت ایک اللہ ہے گئے، بلکن چاہیے چہ گیشتر آئی عظمت دیگائیں گوں۔ تو اے چما مشرکان اللہ تعالی سمجھے نا محبت توکا، عبادت توکا، ہر چیز توکا کہ آ چہ اللہ گیشتر آئی اہمیت دیگائیں گوں اور آئی اللہ بروبرا آرگ و دارگائیں گوں۔ تو اے شرک اللہ تعالی فرمانی آ مردم کہ آ شرک بکن گوں اللہ، اللہ حرام کتا آئی واسطہ آئی سرا جنت، ومأواه النار، آئی ٹکانا ناریں، وما للظالمین، نیستیں واسطہ اے وڑیں ظالمانیا من انصار، ہچ وڑیں مددگارے قیامتا۔ انچو کہ اللہ تعالی فرمائے، ان الشرک لظلم عظیم، مستریں ظلم اللہ نزدیکا آ شرکیں، مستریں لظلم عظیم کا مستریں شرکیں، چاہیے چ مستریں شرک ہچ ہی نے۔ مستر مستریں شرک، آئی ہچ معافی نے، آ ہمشنگ تو اللہ گوں یکے شریک بدارے۔ انچو کہ اللہ تعالی فرمانی، ولقد اوحی الیک والی الذین من قبلک لئن اشرکت لیحبطن عملک ولتکونن من الخاسرین۔ اے پیغمبر، تحقیق من وحی کتا تئی طرفا و چہ تو پیسر گوستگیں پیغمبران سرا من وحی کتا، اگر شما شرک کت، لیحبطن عملک، من شمئے تمامیں نیکیں عملاں برباد کناں، ناکارہ بنائیناں۔ اے پیغمبراں اللہ تعالی دھمکی دیگائیں اور شما چہ سمجھے نا نقصان والایانا بے۔ دومی بلاہیں شرکا چہ بعد اللہ نبی فرمائیں آ سحر ہیں، جادوگری۔ پرچہ کہ جادوگر ہم تا کفر مکاں، شرک مکاں، جادو علم حاصل کت نکاں۔ اور جادو یک انچیں علمے کہ آ انسانا نقصان توکا کاری۔ جی۔ انسان تا تباہ و برباد کن۔ ہمشہ اللہ نبی فرمائیں، سمجھے نا، کہ جادوگر کہ آ جادو کاں، سمجھے نا، آئی سزا کشگیں۔ حکومت وقت، حاکم وقت، وقتی معلوم بو، آئی سرا سحر ثابت بو، سحری کتا ہے، سحری کنائیں تا۔ اے وڑیں دوئیناں بایدیں بہ تلوار بجنت بکشی، اشانا معافی ہم نیک اشاں معاف بکن، پرچہ کہ انچیں جرم بلاہیں۔ اور اے سحر ہم آ وقتا تک مردم کت نہ کن، تاکہ آ مردم شرک و کفر توکا مبتلا مہ بی۔ جی۔ و شرکا چہ بعد دومی بلاہیں گناہ کہ آ انسانا تباہ و برباد کن، انسانیت تباہ و بربادی ذمہ داری ہیں، ذمہ آ سحر ہیں۔ جی۔ دومی اللہ نبی فرمائیں، وقتل النفس التي حرم الله الا بالحق۔ انسان کشگ۔ انسان کشگ یک بلاہیں جرمے، سمجھتے نا؟ اللہ تعالیٰ قرآن مجید توکا فرمائنگا ایں، خاصتاً مسلمان اور مومن کشگ، جی۔ ہچ انسان کشگ جائز نہیں۔ ظلم سائیں تو ناحق بکشے۔ اللہ تعالیٰ قرآن توکا فرمانی، سمجھانا، یکیا یک نفسے بغیر گناہ و بغیر ناحق کا کشت یا فسادی زمین توکا، سمجھانا، پھیلائن واسطہ مردم کشت، تو گویا کہ آ پورا انسانیت قاتل ہیں۔ جی۔ و ہنچو کہ اللہ تعالیٰ قرآن توکا فرمانی، ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم خالدا فيها وغضب الله عليه ولعنه وأعد له عذابا عظيما۔ اللہ تعالیٰ چار بلاہیں مقدمات قتل سرا جنگا ایں گوں، چا مستریں گناہاں آ ہلاک کناں، شرکا چہ بعد سحر، سحرا چہ بعد ناحق کا انسان کشگ، و خاصتاً مسلمان کشگ، کہ آ بے گناہے، بے قصورے، تئی قوم نہیں، پہ دزی سرا تو آئیا کشے، آئی مالا برے و آئیا کشے، آئی عزت سرا حملہ کنے و آئیا کشے، یا مسافری تو روے آئیا کشے، یا ہنچیں دنیاوی معاملات سرا شما مڑتگا کشے، حقدار نہیں تو آئیا کشے۔ سمجھتے نا، اے یک ہنچیں بلاہیں جرمے کہ اللہ تعالیٰ چار بلاہیں مقدمات آئی سرا ایر کن۔ یکے ہمشی اللہ تعالیٰ فرمانی، فجزاؤه جهنم، آئی ٹکانہ جہنمیں، خالدا فيها، ہمیشہ ہمیشہ، وغضب الله عليه، اور اللہ غضب آئی سرا، ولعنه، اور اللہ لعنتیں، وأعد له، اور تیار کتا اللہ آئی واسطہ دردناکیں عذاب۔ انسانیت قتل آسان نہ ایں۔ جی ہاں۔ کہ ما یک انسانے کشاں، پہ وتی، منی پارٹیا نہ ایں، یا منی موقف خلاف ایں، یا منی نظریہ خلاف ایں۔ سمجھے نا؟ اللہ تعالیٰ قرآن مجید توکا فرمائیں، لا اکراہ فی الدین۔ سمجھے نا؟ ما ملا اگر، سمجھے نا، جہاد توکا کہ یک کافر جہاد توکا اسلام دیما رکاوٹ بنگا ایں، آئی دیما دور کنگ شوجہ شما انتہا پسند ہے۔ مہلوک قومیت و لسانیت نام سر مردمان کشگا ایں گوں۔ جی ہاں۔ اے وجہ گوشی انتہا پسند نہ ایں۔ اے وتی حق سرا کشگا ایں۔ اسلام مستریں، اللہ تعالیٰ فرمانی، اگر کشگ جہاد میدانا، فیقتلون و یقتلون۔ سمجھے نا؟ مومن ہمائیں کہ آ جہاد میدانا کافرا ہو کشی و وت ہم کشگ بی گوں۔ اسلام بارا تو آئی گوشے دہشت گرد، لسانی، قومی، علاقائی، وطنی اور ڈگار وغیرہ سرا تو ہزاروں مردم برش کران کنے، کشان کنے اور گوشے ما، سمجھے نا، منی مرضی ہے، منی قوم مخالف ہیں، منی جند مخالف ہیں۔ اے قیامتا تو اللہ کرا چی جواب دیے؟ ظلم اندرو۔ اللہ تعالیٰ فرمائے، اے ہفت ہلاک کنوکیں چیزاں پدا اشان ذریعہ نہیں، پورے معاشرہ تباہ برباد بی۔ جرما یکے کنت، ہزار بے گناہ کشگ بی۔ جی۔ ہزار مردم ہم فتنہ توکا پسی تو ختم بی۔ سمجھے نا؟ سیمی اللہ تعالیٰ، چارمی اللہ نبی فرمائیں کہ آ چما ہلاک کنوکیں گناہانے اللہ تعالیٰ فرمانی، واکل الربا، سود ورگ۔ سود ہم یک بلاہیں ظلم ہے۔ تو یکی سرا ظلم کنے، سود دو قسم ہے، یک ربا الفضل، سمجھے نا، کہ ما یک ہم جنس چیزے بہا، سمجھے نا، مٹ کناں گوں ڈبل آئی ہے۔ مثلاً یک سیرے نا من پہ دو سیر نایا زوراں، یا یک سیرے جا من پہ سہ سیر جایا یا دو سیر جایا زوراں، سمجھے نا؟ یا یک ربا نسیئہ ہمشیں کہ من چہ تو وامے زوراں، قرض بلے پدا ترا گیشتر مطالبہ کنے، اے سود سمجھے نا حرام ہے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حرام کتا اور اے ہم معاشرہ تباہ کن۔ مرچی باندا مسلمان پورے معاشرہ تباہ ہیں۔ اقتصادیات، ٹیکس بر ٹیکس، سمجھے نا، مسلمان ملک درو پستگاں، دنیا تباہ بوگائیں گوں۔ اے لہتے طبقہ، سمجھے نا، سرمایہ دار آ دیما روگائیں، غریب بیچارہ پستگاں تو آ ختم بوگائیں گوں۔ اے درو سودی نظام ہے۔ پورے معاشرہ تباہ کتا اور قیامت اللہ تعالیٰ فرمانی، فأذنوا بحرب من الله ورسوله وذروا ما بقي من الربا، سودا یلہ بدیت۔ اگر نہ گڑا گوں اللہ و اللہ رسول اعلان جنگ بکنے۔ اے نہیں کہ اللہ گوں تو کہہ چو جنگ کن گوں۔ آ جنگ ہمشیں کہ تو کامیاب نہ بے۔ ہاں۔ ويمحق الله الربا ويربي الصدقات، اللہ تعالیٰ سودا ہچ صورت فائدہ نہ دا۔ تو ستر بہ کمائنے، آ دگہ ہنچیں حادثہ یا رو، بیماری یا دگہ سیلابی یا دگہ تباہی بربادی یا ترا فائدہ ہچ نہ دا۔ تو ہشکا وتارا کشت و دگرا کشت و دگرا کوشرانے و دگر مالا ورے، آ فضولیت رو۔ بلے اگر تو نیکیں کار بکنے و صدقات، تجارت ذریعہ پیسہ بکمائنے و ظلم مکنے، سود خوری مکنے، تو اللہ تعالیٰ تئی بیماریاں شفا داں، تئی مصیبتاں دور کن، تئی سرا وتی رحمتاں نازل کن۔ تو ہمیں وڑا پنچمی سمجھے نا چیز کہ اللہ تعالیٰ فرمائیں، اللہ نبی فرمائیں کہ آ ہلاک و تباہ برباد کن، اکل مال الیتیم، یتیم مال ورگ۔ ولا تاکلوا اموال الیتامی، اللہ تعالیٰ فرمانی، یتیمانی مالان مورت۔ جی۔ بلکہ آہانی فروشہ بکنے، آہانی مال حفاظتہ بکنے، اور ہما ٹیمبا کہ سمجھتے نا آ بالغ بنت تو ہوش حواس کاینت، نو آہانی مال آہانی حوالہ بکنت گوں۔ تو یتیم مال ورگ، اے تباہی و بربادی، جی۔ دنیا و آخرتا۔ اور پنچمی چیز سمجھنا یا کہ ششمی، والتولی یوم الزحف، کہ جنگ میدان، اللہ جنگ میدان مسلمان صف توکا آیاں تو تچے پشتا روے، تچے مسلمان یلہ دیے، اے ہم بلاہیں جرمے اللہ کرا۔ اللہ نبی فرمائیں، جہاد میدان کہ اتکے مسلمان، گڑا متچ، یا غازی بو یا شہید بو، یا سر اٹھا کے غازی بن کے جیو یا سر کٹا کے شہید بن کے مرو، بلے آ جنگ فی سبیل اللہ جنگ بی، قومیت و لسانیت جنگ نہ۔ سمجھے نا؟ اللہ دین سر بلندی جنگ توکا پشت بر دیگ مسلمان واسطہ روگ، اے بلاہیں جرمے، بلاہیں گناہے اللہ کرا۔ ہمیں وڑا وقذف المحصنات الغافلات المؤمنات، یک مومنیں جن آدمی آ کہ آ سمجھے نا، وہم و گمان توکا اے چیز نیستیں اور آ پاک دامنیں، چاہے جنینے یا مردینے، آئی ءَ بدکاری الزام جنگ، آئی ءَ تہمت جنگ، زنا ہے، بدکاری ہے، خرابی ہے، آئی وہم و گمان توکا نیستیں۔ آ انتہائی پاک دامنے، اے وڑیں مردین یا جنین آدمی ءَ تو تہمت بجنے، پمشا اللہ تعالی فرمانی چار گواہ بیار۔ چار گواہ نیاو تو تہمت جت، تئی سرا 80 کوڑا لگی اور قیامت تک تئی گواہی اللہ کرا، کس کرا قابل قبول نبی، ایک بلاہیں جرمے، سمجھے نا؟ اے ہفتیں چیزاں اللہ نبی ءَ، حالانکہ چو گناہ بازاں، زنا ہیں، غیبت ہیں اور دزی ہیں، سمجھتے نا؟ دگر مال ورگیں، بغیر مال یتیمہ دگر مال ورگیں، زمینان قبضہ، بازاں، یہ کوئی نہیں، بلے اے ہنچین کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہمارا، سمجھے نا، شانی بارہ حدیث توکا بیان فرمائیں، بلکہ علماء کبیرہ گناہانی، کبیرہ گناہ تعریف ہمشیں کہ آئی سرا یا اللہ ہمیں دنیا حد نافذ کتا، یا اللہ تعالی آئی سرا لعنت رہ داتا، یا اللہ تعالی قیامت آئی سرا بلاہیں دردناکیں عذاب، سمجھے نا، دھمکی داتا، تو آ کبیرہ گناہاں توکا شامل ایں، شان تعداد سک بازاں، لہذا اے ہفتیں گناہاں چہ مسلمان وتارا بچارینا، اے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان۔ واجہ کمو ایشی